جی السلام علیکم۔ اے ݙیہدے پئے وے ٹریکٹر کھڑے تے روڈ دے اتے۔ مریم نواز صاحبہ، تہاݙے کنے اپیل ہے، اے جیڑھا تساں صاف ستھرا پنجاب پروگرام اے لائی پئے وے، اے بیچارے کت نال چلن، اے پاݨی تے نہیں چلدے۔ تہاݙی کمال مہربانی ہے، پنجاب کوں ستھرا کریندے پیو۔ جیڑھا پیسہ تساں ݙیندے پئے وے عملے کوں، اے عملے دا حال ہی وے۔ کوئی ٹریکٹر شودے ڈیزل ہوٹے روڈ تے کھڑنا ݙکھال یار۔ اے کنہیں دے ڈیزل کائنی، کئی ترٹے پئن۔ میں ڈرائیوریں کنے پچھے، او آہدے نہ ساکوں کوئی پیسے ملدن، نہ کجھ ملدے۔ اے صاف ستھرا پنجاب ہے، او تہاکوں ݙکھالاں۔ تہاݙی کمال مہربانی ہے مریم نواز صاحبہ، تساں اقدام کیتے وے، پنجاب کوں صاف ستھرا کریندے پئے وے، بھاری رقم بجٹ ݙیندے پئے وے۔ اتھوں والے جیڑھے عملہ ہے، کوٹ چھٹے دے وچ اے ٹریکٹر کھڑن دا، تہاکوں ٻیا ٹریکٹر ݙکھالاں۔ پیسے غائب ہن، کݙے تے ویندے پئن؟ اے او ٹریکٹر تہاکوں ݙکھالے می، اوہی کچرا چیندا پئے۔ اور ٻیا ٹریکٹر اے بھنا ترٹا پئے۔ اے ݙیکھا، ݙکھال یار۔ اے ݙیکھو۔ اے شودا ٹریکٹر کچرا چیندے چیندے ترٹ ڳئے، ہݨ انہیں کولوں اتنا روپیہ کائنی، اے ایکوں بݨواون۔ خدارا مہربانی کرو، جیڑھا بجٹ بھیجیندے وے، جیڑھے تہاݙے تلو اے عملہ کھڑے نا، اے کھاوݨ والا ݙیݨا نہیں، مشیناں ہن۔ انہیں بیچاریں دا قصور کائنی، انہیں کوں پیسے ݙیون، انہیں کوں تنخواہیں ݙیون، ٹریکٹر والے کوں پیسے ݙیون، او شودا بݨواوے ونڄ۔ ہݨ میکوں اے ݙسو، 3 مہینے تھی ڳئے انہیں کوں تنخواہ نہیں ملی ٹریکٹر مالکان کوں۔ اے ݙیکھو، اے روڈ تے بیچارے پئن تے ٹریکٹر آدھی آتھے پئن، اے کݙوں آنن، کیا کرن؟ تساں تے مریم نواز صاحبہ پیسے ݙیندے پیو۔ لیکن جیڑھا تہاݙی کمپنی ہے، انہیں ٹریکٹر مالکان کوں، مزدور کوں ایویں تنگ کیتی کھڑن، زچ کیتی کھڑن۔ اے کوئی جائے انہاں کوں نہیں ملدا۔ وقتی 3 مہینے تھی ڳئے انہاں کوں تنخواہ نہیں ملی۔ اے ہݨ آدھی جو تھیا پئے، ایکوں کون بݨویندی ہے، کݙوں آنن؟ اے شودے روڈ تے پئن تے۔ انہیں کوں نہ روٹی ملے، نہ پاݨی ملے، نہ کجھ ملے۔ بھکھ پیاس کرے، اے ذلیل ہن۔ اے موبائل ݙیکھ یار۔ اے ݙکھا۔ اے پرزے ݙکھال۔ اے لکھیں روپے دا بیچارے دا نقصان تھیا پئے۔ گاݙی کھڑی ہے تے روڈ دے اتے کھڑے تے انہیں کولوں چار پیسے ہوون نا تے اے بݨواون نا۔ لیکن اے مجبور بے وس تھئے پئن۔ صاف ستھرا پنجاب کوں دعائیں نہیں ݙیندے پئے۔ اے ڈرائیور حضرات اور ٹریکٹر مالکان ہن، بد دعائیں ݙیندے کھڑن۔ مہربانی کرو، اے جیڑھے گھپلے کریندے پئن، انہیں کوں پکڑو۔ ڈبلیو ایم سی دا عملہ کیا آہدے؟ تساں اگر پیسے دا مطالبہ کیتا تے جیڑھے 3 مہینے تہاݙے تنخواہ ہے، اے ٹریکٹر جیڑھا لائے وے، ایندے پیسے، اے تہاکوں 1 روپیہ نہ، کیا تساں فرعون ہی وے؟ کوئی تہاݙے خلاف یا تساں ظلم کرو، جتھاں حق دی آواز اٹھاوے، تساں اوندے پیسے کھادو یا انہاں کوں ڈپٹی وچوں کڈھ چھوڑیندو۔ خدا دا قہر گھندا رہو۔ ڈبلیو ایم سی کوٹ چھٹہ آلیں دی دھمکی ہے، ٹریکٹر پٹ گھنسوں، کوئی تنخواہ کائنی۔ ونڄو، پہاڑ پترو، فائر مار ݙیو، کجھ کرو، روپیہ ہے کائنی۔ کیوں اتنا ظلم کیوں؟ مریم نواز صاحبہ، اتھاں اے جیڑھا گھپلا نہیں لڳدا پیا، صاف ستھرا پنجاب، ڈبلیو ایم سی، اے جیڑھا گھپلا لڳدا پئے، نرے پیسے ماری ویندن کوٹ چھٹہ اور دیگر علاقے دے وچ۔ نوٹس گھنو ایں شے دا۔ فی الفور نوٹس گھنو، ٹریکٹر مالکان کوں پیسے ݙیو، او شودے بھنے ترٹے لاتن۔ شکریہ، thank you.